ኢየሱስ ወድ ሰብ ጸሐፊ ካሊል ጅብራን ትርጉም ኤፍሬም በየነ ምናሴ ጠበቃ ኢየሩሳሌም ብዛዕባ አዘራርባ ኢየሱስ ዝበሎ ሻውዓይ ክፋል ምናሴ ጠበቃ ኢየሩሳሌም ብዛዕባ አዘራርባ ኢየሱስ ዝበሎ وبزح وان كزارب سميعي يلهو أب كنافروس تدالو قالات كم دلاي يحزلو نبرو أنا جنا كم حدا مراح زي كونس كم حدا ود سب ريون أدنقن نبركو إن حنساب كابز فوتون العلي كابز حاسبون العلي زخون نجار يسبغيو بز مخنيات زبالة خونتات حدا كوا خمزي سبخني رقص عنياء بدمت من قصاص داون أمنا مست نبركو يخون مبر ملأختو ناي مدرقو بوزو حي سحبننيو زرباون تحقوسنكوا أأمينو قناي فلتنيو نايز مخنيات زخاء اتزارو زربا قلوط زي مخوانيو حنساب كأ زربا أو زي جبتن حنساب كأ زربا أو زي جبتن نفلتت أأمروس تخولا بمخوانيو كوم أزبالو بوزو حد سبات فلتيه أمت كلام صنعات راي زي كونوس أمت كلهم زي مركابهم نجار بتدقاقا مرئير لخو زرباهم بحيل مبر بعلام استدقفا يكونان إذن خاناي محاز حساب كاناي مكوصار كألت قوات نبرهم سور لبناي مركاب قدلت نيروهم إذن سبزوغي هكا صلاعتو بوزح زي يقدادروون أبستفالالي قدناتات يفتنوون نيرهم يوم كومو مقبارغن آيدلني نيرو وقاد آبناتي امنت ناتهم صلاعتو مخان من النوتو خبري نرجعاتو خا حيلي يوسيخلو نسب مقوامم صنع كوينن ترأخايو زغرم نجر ايكونن نحاد سب اب اغرون ترغصكايكو منغبغب فطير كالو لخا مالتيو نتوم صلاتو صبو غير ايفلطومني يخونن بر نحاد شجر زي فطر سب فريحوم زي نبرو حيلن طنكارنيوم فطيروم لو بحالاي بيلاطوس بنطناوي سبيتي بزح شاب بزعباز سباي تزارب كم زنبرة تذكريه أب قدما يمسقرو وقنا بزح تلا حيبلنن كم بزحات روماويان أنست سبيتي حلم محلامن زحالة متوخة تفتح موعال سرحي إلى حيزاتو نبرت أبناتا تصف حزر الكبار روماويان أنستي ستوفي يالو ناي مبرقاويان بعداو أملخون تنقلان أب آون سعريرو نبره كم ززبلا أملخو أب أبايت منقستات انتداعات يحدق انيايو أب لب نستنا أنت أتيمون عنواتهم زخفاء يزخون أم مدر قبصي ناي أملخو موداتا زخونو اللو زمان أملاخ مدر عرب زنبرا حيسكوس نتي ناي برخا انكو أملاخو ناو زمت علو زمان ينيرو صرقون انتخونت كابسن شروطات سوريا نكسنت أرمات إس مس شوعات أقرادا مس ديبت أملاخ كمستسعر أمينات قبيلاني رائع بزعبا يسوس انتخوينغن السبزي مسحات تباهيلو أب قدميك سابز قرب الله معالتي رئيو عيفلت انيا نيره ناي غزا حزبون ناي رومين صلاة تباهيل ايو تخصيصو نيرو نام مقابع فرد خمسوان كلو اعداو مس اقرو بقمت افيرو ميرئيو نبركو انا خا خبت برخز بلا قوف مباليي وريده نابو قربكمو ناباي كتقع نگركو قرب سقمتتات بخرعات سوقيمو كمه كم زي بلاب قدما يدو بلمو كانيعيو تمتن نبره شعو قبل علي انتاي كم زوردن مقلاصو زصقم حيل وررني بقصبت اب تحت اغرو وديقه كسغدل دلخو اب توانتي كاب بعلا خبرو ماون عزيز غنن قيصر بعلو نافت ادراج زاتو خوين يتسمعني از سمعيتي غنوي حي صنحن بدحر زي اب قدمي بغزا حزبو مسحات تبايلو استخصص سب دو كم زبل راخو انا خا ناتو غزا انفرادن مخانه يتسقرني حطوتا تعرب كله نسقنا بحميلي ملسن بعينتو قويلي طمتن نبره ابعينتو دنقا صير نبره شعو مليسو فراد انا زي كونكوس نسو غزان فرادن كوين تراعيني بدحرزي نايت حزب قطعن ጫውጫውታን ተጓሃሃረ نسقنا كمه كيبله رغيو بدنقا مطماتي قصيلو نبره نابس ገነት ናይት ቤተ መንግስት ኸይደ ነት ህዝብ አስተውዓልኩዎ እቲ ህዝብን ዓይ ምስራይ ክጭድር ጀመረ
ኣነ ኸኣ እዚ ሰብኣይ እንታይ በዲልኩም በልክዎም ልክዕ ከም ዝሓንቲ ጎሮሮ ዘላቶም ብሓደ ድምፂ ክንሰቕሎ ኢና ናትና ናይ ሮማን ጸላኢ እዩ በሉ ገሊኦም ከዓ ነቲ ቤተ መቕደስ ከፍርሶ ይብል ዶ ይነበረን ኣነ ናይ እግዚአብሔር መንግስቲ ኢኸ ይብል ዶ ይነበረን ንሕና ግና ብዘይካ ቄሳር ካልእ መንግስቲ ንፈልጥን ኢና እናበሉ ጨደሩ ብድሕሪ እዚ ተመሊሰ ናብቲ መጋባእያ ኣተኹ ሕጂ እውን ትኽ ብምባል ደው ኢሉ ነበረ ርእሱ ኣቕኒዑ ምርኣይ ቀፂሉ ነበረ ብኡ ሓደ ናይ ጽርእ ፈላስፋ ዝበሎ ተዘከረኒ ብሕቱ ሰብ ንሱ ሓያል ሰብ እዩ ሽዑ እዚ ናዝራዊ ሰብኣይ ብርግጽ ካብ ደቂ ዓዱ ዝዓበየ ሰብ ኮይኑ ተራእየኒ ይኹን እምበር ምእንቲ ምሕረት ክገብረሉ ዝድርኽ ዝኾነ ስምዒት ኣይተሰማዓንን ልዕሊ ናተይ ምሕረት ኮይኑ ተራእየኒ ንስኻ ንጉስ ኣይሁድ ዲኻ ኢለ ተወከስክዎ ሓንቲ ቃል እኳ ብሒም ኢሉ ይመለሰን ደጊመ ሓተትክዎ ንጉስ ኣይሁድ ዶ ይበልካን ንሱ ግን ቀው ኢሉ ምርኣይ ቀጸለ ቁሩብ ጸኒሑ ብህዱእን ትሑትን ድምፂ እስኻ ባዕልኻ ንጉስ ምዃነይ ትብላ ኣለኻ ነዚኤ ተወሊደ ስለ ሓቂ ክምስክር የመጽየ ኣብቲ ኩነታት ኮይኑ ብዛዕባ ሓቂ ዝዛረብ ሰብ እነሆ ሓቂ እንታይ እዩ ኢድ ፈራዲ ኣብ ልዕሊኡ ንዝኾነት ንጹህ ሰብ ከሓቁ እንታይ እዩ ኢየሱስ ከዓ ብዓብ ሓይሊ ዝኾነ ካብ መንፈስን ካብ ሓቅን ተፈልየ ነዛ ዓለም ክመርሓ ይኽእልን እየ ቁሩብ ጸኒሑ ብህዱእን ትሑትን ድምፂ ንስኻ ባዕልኻ ንጉስ ምዃነይ ትብላ ኣለኻ ነዚኤ ተወሊደ ስለ ሓቂ ክምስክር የመጽየ ኣብቲ ኩነታት ኮይኑ ብዛዕባ ሓቂ ዝዛረብ ሰብ እነሆ ሓቂ እንታይ እዩ ኢድ ፈራዲ ኣብ ልዕሊኡ ንዝኾነት ንጹህ ሰብ ከሓቂ እንታይ እዩ ኢየሱስ ከዓ ብዓብ ሓይሊ ዝኾነ ካብ መንፈስን ካብ ሓቅን ተፈልዩ ነዛ ዓለም ክመርሓ ኣይኽእልን እዩ በለ ኣነ ከዓ ንስኻ ካብ መንፈስ ዲኻ ኢለ ሓተትክዎ ንሱ ከዓ መለሰለይ እስኻ እውን ካብ መንፈስ ኢኻ ይኹን እምበር ኣይትፈልጦን ኢኻ መንፈስ እንታይ እዩ ሓቂ ኸ እንታይ እዩ ኣነ ንመንግስተይ ህዝቢ ኣይሁድ ከዓ ንጥንታዊ ኣምላኾም ካብ ዘለዎም ቅንኣት ተላዕለ ነዚ ቁኑዕ ሰብኣይ ንሞት ኣሕሊፍና ክንህቦ ኢና ዝኾነ ዘርኢ ሰብ ወይ መንግስቲ ናይ ባዕሉ ዕላማ ንምዕዋት ክግስግስ እንከሎ ኣብ ቅድሚ ሓቂ ደው ክብል ከም ዘይከኣሎ ተረዳእኹ መሊሰ ከዓ ሓተትክዎ ንስኻ ንጉስ ኣይሁድ ዲኻ ንሱ ከዓ መለሰለይ ንስኻ ኢኻ ከምኡ ትብል ዘለኻ በዚ ሰዓት እዚ ንዓለም ስዒረያ እየ ካብቲ ኩሉ ተዛረቦ ዘይመስል ዘረባ ሰማዕ ኩሉ እዚኣ ጥራያ ምክንያቱ በቲ ዘመን እቲ ንዓለም ስዒራ ትገዝእ ዝነበረት ሮሜ ጥራሕያ ነይራ ጫው ናይቲ ህዝቢ መሊሱ ክስማዓኒ ጀመረ ጭድርታኦም ኣዝዩ ክቢሉ የቃልሕ ነበረ ካብ ኮፍ መበልየይ ተንስኤ ክስዕበኒ ሓበርኮ እሞ ናብቲ ሰገነት ወጻእኹ ኣብቲ ሰገነት ኣብ ጎነይ ደው ምስ በለ ድምፂ እቲ ህዝቢ ከቃልሕ ጀመረ ስቐሎ ኣነ ከዓ እቶም ካህናት ኣሕሊፎም ከም ዝሃቡኒ መሊሰ ኣሕሊፈ ሃብክዎም ኣብ ልዕሊ ዝጻድቕ ሰብኣይ ባህ ዝበለኩም ክትገብሩ ትኽእሉ ኢኹም ሓገዝ ትደልዩ እንድሕር ኮይንኩም ወተሃደራት ሮሜ ክሕግዙኹም ይኽእሉ እዮም ብድሕሪ እዚ ሒዞም ኸዱ ኣነ ከዓ ኣብቲ ንዑ ክሰቕልሉ ዘዳለውዎ ዕንፀይቲ ኢየሱስ ናዝራዊ ንጉስ ኣይሁድ ዝብል ጽሑፍ ተጻሒፉ ክስቀል ኣዘዝኩ ሕጂ ተመሊሰ ክሓስቦ ከለኹ ግና መጽሓፍ ዝነበረኒ ኢየሱስ ናዝራዊ ንጉስ ዝብል ክኸውን ነይርዎ እዚ ሰብ እዚ ከዓ ተገረፈ ተሸንከረ ኣብ መወዳእታኻ ተሰቐለ ስልጣን እንተዝህልወን እሞ እንተዘድሕኖ ባህ ምበለኒ ኮይኑ ግና ንዕኡ ምድሓን ማለት ኣብቲ ህዝቢ ዓብ ናዕቢ ምልዓል ማለት ምዃኑ ተሰሚዕኒ ኣብ ትሕቲ ሮሜ ኣብ ዝመሓደር ግዝኣት ገዛእ ዝኾነ ሰብ ከዓ ሓደ ዝተሰዓረ ዓለት ዘለዓዕሎ ናይ ሃይማኖት ናዕቢ ሸለልዩ ክርእዮ የብሉን ክሳብዛ ሰዓት እዚኣ እቲ ሰብኣይ ካባን ናዕብን ላዕሊ ምዃኑ ይስማዓኒ ኣዋጅ ዘውፃእኹሉ ምኽንያት ከዓ ምእንቲ ፍቓደይ ስለ ዘይኮንኩስ ስለቲ ዓባይ ሮሜ ልየ ብድሕሪ እዚ ብዙሕ ከይጸናሕኩ ብትእዛዝ ቄሳር ናብ ሶርያ ተቐየርኩ ይኹን እምበር ሰበይተይ ካብታ ናይ መጋባእ መዓልቲ ንነጆ ብሰሪ ጓሂ ሕመምቲ ኮይና ክሳብ ትመውት ጸንሐት እናሓንሳብ ኣብዚ ስፍራ ኣትክልቲ ደው ኢለን ከለኹ እቲ ብጓሂ ጸምሎ ገጻ ይረኣየኒ ድሒሮም ከም ዝነገሩኒ ንዝረኸበተን ኣንስቲ ብዛዕባ ኢየሱስ ትዛረበን ከም ዝነበረት ፈሊጥ ኣለኹ እቲ ሞቱ ዝኣወጅ ኩሉ ሰብ ከም ጽላሎት ተሓቢኡሉ ካብ ዝነበረ መሰሲሉ ናብ ቤተይ ኣተወ
بوشتاي نرأسي دقاقي مزحاتتكو نجر قالي انت دعا خوينو حق انتايو حق زي كون نجر كي زبل حطايو سورياويان أبسل ماد دبيا غيروم نرومي يخسعروا مال الدو يخون كومو خونا يخلنيو بزخونا يخون من قدي رومي لعلها تفتفان استناس عراء كتركب اللوا أبزب الأمنتي صنعكو بسرات نفكرت نباب مصحفتي إرتراويان أوصأ هاجر أبي كنركب نخيلكم تشجروا السبات وحدات سايكونكمن نزف التحن من داي بستخال متن أو وشت هاجرنا وصأن زحتم مصحفتي ناب أنببتن مقرب نزحال فشم وانتعمتات كي تحللوا كابز سرحة كالات بقدام تسرع سميات محتمن مكفال مصحفتي إرتراويان يوم أمربب حبريتا سميات.com ناب أمريكا كندا هاجرات إيروبان زلاخو لعلي 450 عينت مصحفتي بأشحات قدحات يركبهم سميات مشطا مصحفتي مبوقلاوያን مصحفتي بناي ترجم مصحفت توحيطم كيترفو زي تأدن صعري يكايد مرأيا ناي زخا تاريخ هيوت حربኛ ቦና ወልደ አብ ወልደ ማርያም ትኮ ይሕደጎ ኪዳነ ክፍሉ عبدل قادر كبيره شيخ إبراهيم سلطان دكتور فتصوم جبر سلاسة طبقات أجاي إياسو أزماش بره جبر خيدان بلاتا كحساي مالو جنرال أمان عندهم برهانا بسلمات وزتز عمسلو لعل سلاسان حموشتن مبوك ألاوين متصحف تحتيمو أب مكففال يركبالهم سمايات مشطا مصحفتي زرجح مصحفتن مدنفع نقحات إيرتراويان كبن مبالن نإيرتراويان صحفتن درستن متبعن أمل العالم مزركبو أمشاتن مكفالن مصحفتي إيرتراويان زنتفو والكسباتن تكالاتن ترداديو الناصرحة نعبيت سنة صحف هاجرنا مريح ترام متصواتي ركب ناي قدمن حدش مصحفتن مركاب مرچخم اب حبرات منግስታት አሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሐፍት ይኹን مرچخم زدالهم مبوقلاو صحفات بملكع مصحفنا بأنببتن مقرب سمايات محتمن مكفالن مصحفتكم بزدلهم عينت ورقتن جبرن برتعوا قحتيمو كركبكم يخل مؤسس طرح صحفكم كإلا قنقا حلفو حجز أرتعتن ندف جبرن زسرح لكم كإلاتات أب مرخبون حجز كنجبر نخل بزحنا بسرحنا كتعقبهم I'm